فيجعل فيها فيجاء خبرنا لا تلبسوا بالمنشار فأربان فيوضع على رأس بسر بوتكي خود الإشواء فيشق بالسين فمن بزوزاء شو أنا كنا بمانا قود العادتين ددنا ويسده دي عمل ويمشد بأمشات الحديد دا أسكن فقمنزب ولا وخف ريكا ولا شوي دا أسكن قمنزب ما دون اللحمه دا وخنا لا عندي بفكر أخكري ولا من عزم أدوك وفتت برسوله ما يسده عن ذلك يعمل ددنا والله لا يتطمن هذا الأمر الذي بتامشي حتى يسير الراكب من صنعاء إلى حضر موت لا يخاف إلا الله أو الذئب على غنمه ويشبه أمن براشق للصبر كوي ولكنكم تستعجلون نمن دام پیشن گوئی ورقد مناسبت دباب شو قال حدثنا علي بن عبد الله قال حدثنا ابو القاسم قال حدثنا ابن عمر قال حدثنا مصطفى بن انس بن مالك رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم اتخذ ثابتا او دي يكون من نوها فقال رجل يا رسول الله انا ابنك ولقد زيد المعلومات وما علمه خبره ها فوجد مجاهدا ببيت من السماء فقال شر قد اعترض شر رافع شو ولذاني قائف فرست ما بواس ورتقوا فوق صوت النبي لما عمل ذلك ويستعجل شيء لا ترفعوا اصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض وهو بين النار اني ثاني قائف فرست فاطار رسولين فاخبروا انه قال كذا وكذا قال موسى بن فرجع دوباره وقال وبشرت عزيمه فقال اذهب اليه فقل له انك لست من اهل النار ولكنك من اهل الجنه تبشر لي وارفع ده مناسبت تبع وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا قدرتني كريم ابو غير يحتاج قاضي الطنجه ولي السعودي جي عن ابي اسحاق قال ان رضي الله تعالى عنه قال فلم يخرج او قسو وجعل كتب سوره الكهف جلتن اكبر دونوان وسلم رمضان السلام لو قالوا اذا ذباب بن يوريز ويا صحابه غشيت کو راګر کړو دلرا وذكره للنبي صلى الله عليه وسلم او سرسر شراغان او پکې انوارات او پکې را بشوت ان شاء الله باقرا يا فلان اسيد بن حذير فان السكين نزلت القران يتنزل هذا القران نو کته چې د دې معجزات سره مناسبت دا کرامت او اسيد بن حذير شو زموږ قران اوریدو لا فرشتي راځي موږ یې نه اورېدل او کرامت دا امتی معجزه په حق د نبوت کې دا د نبی کې دا ها او دې قال حدثنا محمد بن قال حدثنا احمد بن يزيد بن ابراهيم قال حدثنا قال حدثنا زهير بن معاويه قال حدثنا وشعب بن رضي الله تعالى عنه يقول له وإنا بكم في منزل فتاه فراوي اذا ما طلعت عازبتي اغلى راغي نبيغي تمال طلع عازبنا رحلا يا في جاوا في جاوینا مراد هغه د اوخپالان مراد ده ها في جاوا د وی وی بنوته د طالبانو مدرسې سره تعاون کول غواړي او پیسې راجمع کول غواړي دې څه ترتیب دی کدا چې وګو چې تلګه تکلیف سره پدې راځي او کې پدې وخت پکې او کنه الیستون ظاهر زندگی جدا جدا شي کنه هغه مخلوط وکړ زګ نو هغه لګراوړي نه دوی کنه تبا والکو یو ذل مشکا مشکره راځي لا صوت بسيش ورهل ده عازم دوي ابعث ابنك زويل چې دا برادي ما سره ولې چې دا ما سره کول دی قال فحملته معه وخرج ابي ينتقل ثمنه بسينا فقال له ابي يا بابا كنت حدثت كيف صنعتما دين سرين تجكم وقتا سفر اكثر في سفر ذكر سراوي ما رسول يعني هجرت وسلكوا قال نعم اسرينا ليلتنا ومن الغد لا من لا فسيت يخرج ذات ثلاث فلا شروط حتى قام قائم الظهيرة ورتو إذا غرمي ولا وخلت طريق لا خالشوا لا يمر فيه أحد فرفعت لنا منتي وتيجرا كارشوا وبدوا لها ظل لم تأتي عليه الشمس فلتيجنا عليها على خلفها على ورائها لاند بالنور نو نازل من عند هذا بتيجي لاند وسويت للنبي ثم قال بيدي فلا سنو ينتي بيدشي وبسطت عليه فروة يقوستين عن بخور فقلت نعم يا رسول الله وانا اخذ لك ما حولك تبغير چاپیرا تا سندل نمرات حفاظت ته یو چې سندې تاسو قاشات تلل کې دا حفاظت لپاره دي
زبطال بعد ما حول حفاظتكم فنامودشو وخرجت انفذ ما حوله حفاظتكم اذا انا براعي مقبل متوجه كدون في بغلو جلو يوتي كتاب دي تيجي روان يريد منها مثل الذي اردنا غم دليل عن سوري دان دمكاو فقلت له لمن انت يا غلام قال لرجل من اهل المدينه او من مكه شكر ابي خلال مكيو قلت في غنمك لبن بنعم قلت تحلب ولا بقول شيء قال نعم فاخذ شاة فقلت انفذ الزرع ولا اصرنا الذي خورنا او د ویختون او قضا د خاصو قاشاقنا قال فرأيت البريد بيتا يده داسې کوله چې داسې غلاتونه او سندل او فيرفض وحلب في قعب فيقاصد للجي کې خطبه من لبن او ما تر لوق محمد هذا النبي سم يرتوي كداغين وغسكي يشرب ويتوضا فاتحه فكرهت ان اقتدر فوافقت حين استيقظ ذات وقت وزن ما بيدا شو فسببت من الماء للبن فيبان من غور واچولي حتى برد اسفله يخشو يعني لقي وبني وديري بيجي ويخيب يخشو ويخ ثورة سيدلي فقلت اشرب يا رسول الله صلى الله عليه وسلم فقال فشربا حتى خشع له ثم قال ألم يأتي للرحيل وقد جدني سفرت قلت بلى قال فارتحلنا بعد ما مالت الشمس وطابيش من شراطين بن مالك شمسي فقلت دينا يا رسول الله صلى الله عليه وسلم فقال لا تحزن إن الله لا تحزن ما ناسا قال کوئی ابو بکر يريد نزكوت لا تحزن لا ور خدا خبر غلطه حزن يرثنو يغيث خوف وي لا تخف اغيث روح وي فلما ذهب عن ابراهيم الروح لا تخف انك انت الاعلى بيجي اغيث خوف وروح حزن د ما فات د وجنه کم تنشن په ورشي اغيث وي کم غم چې د ما فات لا جلال مولانا وي لا خوف عليهم يا رب په مستقبل کې نه ولا هم يحزنون او په دنیا کې څه شي فوت شو بچی نه دی جدا شو د مال نه هغه په تبام غلط چي نو حزن یاري ته نه وای خطا نشي هغه ټینشن ته وای پریشانه ته وای چې د ما فاته د وجنا کچاته ملو شي لا تحزن فما غمك زما متعلق ټینشن مالا ویږي لا تحزن مې رېګه معنا لا تروح هونه دي لا تخف هونه دي لا تحزن زما متعلق فکر من کېګه ما معلومی کی دا چې د ابو بکر دا غم د رسول الله مبارک دی لا تحزن سمانا مې وکړه زما متعلق م پریشان کېږه زما متعلق ټینشن مالا زما متعلق سوچونه مالا ان الله معنا زما مستبق دې ډول عبادت دی دې مدا د خیر رب شي په ابو بکر نو دا یره په ابراهيم عليه السلام نه راغلی فلما ذهب عن ابراهيم الروح موسی عليه السلام نه راغلی چې کوم وخت مارو ورځو درست نشو الله وتسوي يا موسى لا تخاف نو په پیغمبر راځي نو په ابو بکر راځي چې غیر اختیاري راخو پارچا باندې راځي نو مولانا چې دا دوه اعتراضونه جواب مې په دوه جواب ورکړ شابه ورته من به پرسو استامي ته وي چې دا مخ په پزما کنه نوځي تاسو کومه د خیره او کومه د دعاو کې الله نه والله لكما والله ضامن لكما الله تعالی گواذ یا شاهد لكما ان ارد عنكما الطلب څوک طلب کې دربه واپس کوم دبه مجد الار ما کتل دا فدعا له النبي صلى الله عليه وسلم فجعل لا يلقى احد الا قال قد كفيتكم ما ها هنا کافی استاسونه ته هغه کې دلته نو درو په نه وکړه کافی هم ده دا په خپل ملار نه کتل نو خلکو به چې واقعي دلته نشته خلق به تمول ولا يلقى احد الا رده قال وفاق سري وفاق وبني قال حدثنا ما قال حدثنا دا یو مو دا شو کنه چې هغه اسبي پزمکه کې درې د لګولې نوم درې کې اختصار دی قال حدثنا خالد بن عبد الله رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال يوم قال النبي صلى الله عليه وسلم قال لا تأخذه إن شاء الله فقال لا تأخذه إن شاء الله فقال فقال كلا بل يوم ما تكون أنا عامل لنا وقت يشفى طب في ذات شو مرشو في الويش فقال النبي صلى الله عليه وسلم عن إذا ولكن قال حدثنا أبو معمر قال حدثنا أبو واحد قال حدثنا أبو عبد الله الله تعالى من كان مسلمان شو وقرأ البقرة بقرة وعلى عمران بيأكل وكان يكتب للنبي صلى الله عليه وسلم لبيدي كلام قول واپس عيسائي عيسائي شنو فكان يقول وما يدري محمد اغه علم نشته الا ما مگر اغه علم دې کتاب چې واولې لیکل دي تاسو ولا ما دي کړی نو خدای مرکو دفنه کو فاصبح ذبات داخل ولقد لفظت الازم كبار ورغول
ورد يوم معجزة شهد حضور پاک فقالوا هذا فعل محمد صلى الله عليه لما هربت لو تقدنا بشوان صاحبنا وقبر زمون صاحب كلا وقرد مبارك وقوله فحفروا له نبي ولا بل قبر كان فعام أقوله المكي وتخجى ولقلا ثم طاقته فأصبح قد لفتت والبيض مكي بالله وقوله فقالوا هذا فعل محمد صلى الله عليه بشوان صاحبنا لما هربوا منه فالقوا فحفروا له فعامقوا في وجهك مستطاع فأصبح قد لفتت الأرض فبيفي أنه ليس من الناس فالقوا جدي وذيفي وقوله تابسي قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس عن يوسف بن قال ورثنا سعيد بن مسيب عن ابي هريره رضي الله تعالى عنه انه قال رسول الله صلى الله عليه وسلم اذا حدثنا فلا تقرأوا اذا حدثنا فلا تقرأوا لا زور وختم فيها والذي كان محمد صلى الله عليه وسلم او ذا بيشتوي ومدغته وجهها قال حدثنا جماعه الملك يوم ان ذلك بن رضي الله تعالى عنهم يرفعون قال اذا حدثنا فلا تقرأوا اذا حدثنا فلا تقرأوا وقال ثم نقول ثم في سبيل الله وبه قال حدثنا كل ما يتلقى عبد الله بن عبد قال حدثنا كعب جبير عن واحد جابر رضي الله تعالى عنهما قال قد قدم مسلم كذا على عهد النبي صلى الله عليه وسلم فكان يقول في قال محمد صلى الله عليه وسلم على بعضه وكلمات بشر كثير من قومه فاخرج اليه رسول الله صلى الله عليه وسلم وامر بن قيس في جماعته وفي رسول الله صلى الله عليه وسلم قال دليل حتى هو كان مخير في جماعته فقال له اذن هذا جزاء وارد درنكم يا بده او كشاد الذين الله بده خلاص کی شابا ان الله وإن هذا الذي يريد في كما رأيت يقول ان رسول الله صلى الله عليه وسلم بيان لكن يدين شويه من ذلك فهم وامجن كما درا هذا يوفيشن ويلو ما غتو شو ها أصلي عن أسي ومسيلمة جماعة يمن کے علاقہ ہاں قال حدثنا حماد بن مسلم عن وليد عبد الله بن عبد الله بن ابي بكر عن ابي بكر رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم قال في منهج عن وهذا لمصر او انتهاء بهذا فله وعن الى يا الملك دراغ كده يا محمد يا حجر دي ها اذا يتقن في يده ولا يذكر جاء ان هذا الرجل كان ترى ما شو ها فاذا هو رسول من يكون ينبي وكلمه هذا الامور فعل حتى ما كان اذا ما جاء الله من الفتح ولا تولي فيشن کوئی دي ها ترشي دي جواب والله خير دار الشهداء ودفار زمن ولا خدای خدای ها هذا الله به ما كان وضع الذي كان الله ما يمي له وبه قال حدثنا عن حدثنا سياق عن جابر عن عامر الطائي من كنا رضي الله تعالى عنها وقال قبل القائمة قبل المسجد أن مشيتها مشي النبي سريداتي ولكذا پیغمبر مبارک دلچی وی ها فقال النبي صلى الله عليه وسلم خرج بسيط وجدها يمينه وعن شماله وما صلى إليها حديث بكر فقلت لها المساكين ثم صلى إليها حديث بكر فقلت ما لا يمكن وصلها أقرب يكون تاسې خوشالي مکه ته غم ته دمن نږدې ده غم دا خوشالي وای خوشالي هغه خان دي ولې جاري ولې ها اما قال قال من الرسول رسول الله صلى الله عليه وسلم قال النبي صلى الله عليه وسلم فقال إلي أن جبريل كان يعرض من القرآن كل سنة وإنه ما رضي عنه ورسول ولا ورسول يعقل عنه وإن تعملوا أن بيتي حاكم في بلد وفقه فقال أنا مولانا كل سيد الإنسان بالجنة والإنسان بلا المؤمنين أو بل ذلك لازم ما فتن الزيبا الدوالة بيبيني ها دا ګوره ټولې پیشن ګویې دي ها حضر اجلی ها وبه قال حدثنا يحيى بن قزاز قال حدثني ابراهيم بن سعد عن ابي هريره رضي الله تعالى عنه قال عن النبي صلى الله عليه وسلم ومن الذي فتنها بشيء فلوك السماء فتنها موضع كفر فسألهم عن ذلك فقال النبي صلى الله عليه وسلم أن يقبلوا وجاء بالسيد وكيف المسألة يقبلني أن يعودوا أهل بيتي أن اليوم قبل أن تكون وعلى يبيدي أنت سيدة النساء وتلت كتاب دي ها وإني قال حدثنا محمد بن عمر قال حدثنا سلمان بن سعيد سعيد بن سعيد قال كان عمر بن الخطاب رضي الله تعالى عنه يسمي ابن عباس فقال له عبد الرحمن بن عبد إن لا أعلمه فقال له من حيث كان ورد ابن عباس رضي الله تعالى عنه عن هذه الآية إذا جاء رسول الله وسلم فقال أجل رسول الله صلى الله عليه وسلم صدق مناسبة سبب يوفيشن بوي وتعالى ورقلا وهو يوم قال من أمر منها إنما تعلمون وإن قال حدثنا أبو الأمين قال حدثنا عبد الرحمن بن سعيد قال من حملة أبو الرشيد قال حدثنا عيسى بن سعيد رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم مرض ما فيه حدثني وقال رسول الله أخوه بأنصار الزمان حتى ترجع
فحمد الله وثنى عليه ثم قال أما الله فإننا يكثرون من يكثر الناس حتى يكون في الناس بمنزلة الإسلام فمن وجد منكم شيئا يقول فيه فمن ويقع في ناس فليقل فليقبل بحق المحسنين ويتجاوز فيه فكان أكثر مجلس الجلسة فيه النبي صلى الله عليه وسلم. هذا دې مناسبت دا جملې حدیث کې ویلي دي چې یو بنده له اختیار ورکړه دنیا او د آخرت په یاد دي هغه پیشنګوئی وا دغه نه تخلص ته ولا جو تیر شوی دی ها دا یو پیشنګوئی شو مغه شو ها ور په دوارو له مسلمانې اصلاح وکړه الإمام محمد حدثنا محمد بن دينار يجري عن قبيل بن عن أنس بن مالك رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال رضي الله عنه يقرأهما وعندهم تدريبان وإنما حدثنا أبو جعفر قال حدثنا إبراهيم ده ما كان بيشنقوي ورقة ها شباب رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم أن كل ما أنا يقول الأمام على أنه ستكون بستري صادرون أشياء ذان ها ده مناسبة سبب ها أنا كيف تقول أنا يقول النبي صلى الله عليه وسلم او دا دې په نه کړی دوه پرېدم څه دې پیشنګوئی ورغلط په نه کړی ها دیر شوی دی حدیث شبه اول دا بخاری تانی کی ها ولا پیشنگوئی ور په مغه بیا مردار کړه يستريب أن محمد صلى الله عليه وسلم أنه قال قال ما في محمد صلى الله عليه وسلم قال أمر بجبل وجاء من مخالفه من الأرض راغي ها زي عير مداخل عير مدد لها أقول أن النبي قال فأراد أن يخرج فقال له وجد أن يمكن أن تصير بنا يوم وبيا رازا وصار فقتله الله لمناسبة سبب بس په مولانا صاحب سره خود ته لګو شو اے مولانا صاحب دا کاغذونه تقسیم وکړه دا د ضلع چارت دي د مرګرو د لیست نوم ورکو عبد الباسط صاحب دا شاته ورکا دا د سره جمع کې دا بل دی د ضلع پېښور د دې باجوړ کې چې امیر شفیع الله